اسلام عليڪم دوستو اميد ٺيڪ ٺاڪ هوندا فيملي سان ٻارن ٻچن سان خوش هجو آباد هجو سومر بازار ۾ اڄ اسٽال لڳايو ماشاءالله سان مال بال نڪري ويو آ سو ريڙو اسان جو خالي بيٺو آ هتي ٻيا به جيڪي سبزي وارا توهان کي مان ڏيکاريا اهي به موجود هيا ها با هي پٽاٽن وارو آ لکين جو ٿو اچ نه هي پٽاٽن وارو آهي ۽ پٽاٽا بصر ڪپائيندو آ هيڏانهن به هڪڙو دوست ويٺو آ مان توهان کي ان سان تعارف ڪرايان ملڻ آهيان جيڪو مرغي وغيره کپائيندو آ ۽ هڪ ٻه ٻيا به ڪم ڪندو آ اهو پاڻ ٻڌائيندو. سائين هي سربلند ڀاء آهي ۽ مرغي ورغي جو ڪم ڪندو آ سربلند ڀائي ڪيا حال هي خيريت هي اور ڪيا بناتي هو مرغي ڪي علاوه اور ڪوئي ڪام. بڙا بڙي ڪا ڀي ڪرتي هين بڪري ڪا ڀي ڪرتي هين ڀائي عيد پي انشاءالله ڪرين گي. يي قرباني والي عيد. جي. اور بڪري کا ڪتنا ليتي هو ڀينس کا ڪتنا ليتي هو ڍور. ڀينس کا من ڪي حساب سي 4000 روپي من هي. اچھا. اور بڪري کا تو 4000 روپي فڪس هي. قرباني ڪي عيد پي ڪتني ڪاٽتي هو جانور. جانور بس کم از کم 20 25 بکري کاٽ ليتي هين 5 6 بڙي جانور کاٽ ليتي هين. اچھا اور بي ڪوئي بندا هوتا هي نا ساتھ مين. ها ٽيم هوتي هي پوري ٽيم مڪمل هوتي هي. اچھا وو خاص اسي ڪي ليي هوتي هي. اسي ڪي ليي هوتي هي بس اڪٺي ساري مل ڪي چلتي هين. صحيح صحيح ابي مال ختم هو گيا مرغي مرغي. انشاءالله جي ختم. چڙهيو سستا ڪر ديا چڙهيو يي ختم ڪا دام لگا ديا ميري ڀائي يي تازا هماري پاس يي ڇا حال آ راشد ڪيئن اڄ بازار اڄ شڪر آ رب پاڪ جو گهڻو مال کنيو اڄ گنج مولايو گهڻو کڻي ايندا آهيون بس گهڻا ريڙا لڳايائي شڪر آ ٻه لڳائيندو آهيان هڪڙو خالي ڪري شڪر آ هڪڙو ڀريل پيو صحيح بابا هي دوست آ لاڙڪاڻي جو هتي ريڙا لڳائيندو آ اڄ ٽي ريڙا لڳائين نه ٻه ٽي ريڙا لڳايا اٿئي ۽ اهي مزور اٿس هن کي ڏيهاڙي ڏيندو آ سو اڄ ڀاء ئي آ هاڻي معنيٰ هن جو ريڙو خالي ها صحيح ڳوٺ جو آ نه پاڙي جو به آهي صحيح سائين لوڻڪ تازي تازي توهان جي هي مريڙو ۽ پالڪ ۽ ٻي ڀاڄي ٻاڄي پئي آهي ٻيو خير آ نه. مال تازا زميندار.